سەيشەنبە ۋەتەندىشىم. مانا ئاچماي تۇرۇپ سۆزلەپتىمەن. بۈگۈن دېسەك، 2023-يىل 4-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە سەيشەنبە ۋەتەنداشلىرىم. ئەمدى مۇنداق بىر ماۋزۇ. بۇ ماۋزۇنى مەن سىزگە ئېيتسام، بىرى ۋاقىت جەھەتتىن سەزگۈر ماۋزۇ. ئىككىنچىسى، مەسىلە سۈپىتىدە ياكى ماۋزۇ سۈپىتىدە ھەم سەزگۈر ماۋزۇ. ئۈچىنچىسى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدە ھەم سەزگۈر ماۋزۇ. شۇڭا دىققەت قىلىڭ ۋەتەندىشىم. مەن سىزگە بۇ لېكسىيەنى تاپشۇراي. ماۋزۇ مۇنداق: ئامېرىكىنىڭ قولغا ئېلىش ھەرىكىتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ چەت ئەللەردىكى بىرلىك سەپ خىزمىتىنى ئوڭۇشسىزلىققا ئۇچراتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى 4-ئاينىڭ 17-كۈنى نيۇ يوركتا ياشاۋاتقان ئىككى نەپەر جۇڭگولۇقنى قولغا ئالدى. ئەسلى ئامېرىكىنىڭ گراژدانلىرى ئىكەن جۇمۇ بۇ، قولغا ئالدى. بۇ ئىككى نەپەر جۇڭگولۇق نيۇ يورك مانخەتتەن خىتاي شەھىرىگە يېقىنلا بىر جايدا قۇرۇلغان جۇڭگو مەخپىي ساقچى پونكىتىغا چېتىشلىق شەخسلەر بولۇپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كۆرسەتمىسى بويىچە ئامېرىكىدا ياشاۋاتقان غەيرىي سىياسىي قاراشتىكى جۇڭگولۇقلارغا تەھدىت سالىدىغان كىشىلەر. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى: فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ بۇ قېتىمقى ھەرىكىتى جۇڭگونىڭ ئىچى ۋە تېشىدىكى بىرلىك سەپ خىزمەتچىلىرىنى تىترىتىۋەتتى. ھەم باشقا دۆلەتلەرنىڭ ئۆز دۆلەتلىرىدىكى جۇڭگونىڭ چەت ئەللەرگە سوزغان قولىنى قانداق بىر تەرەپ قىلىشىنى ئۈلگە تىكلەپ بەردى. رەيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: قولغا ئېلىنغان ئىككى نەپەر جۇڭگولۇق 61 ياشلىق لۈ جيەنۋاڭ، 59 ياشلىق چىن جىنپىڭ ئىدى. بۇلار ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئۆزلىرىنىڭ ئۆيىدە قولغا ئېلىندى. بۇنىڭ ئىچىدە لۇ جيەنۋاڭ دېگىنى نيۇ يورك شەھىرىدە چاڭلى جەمئىيىتىنىڭ باشلىقى. چىن جىن دېگىنى بولسا بۇ جەمئىيەتنىڭ كاتىپى بولغان كىشىلەر ئىدى. ئامېرىكىدا قانۇن ئىجرا قىلغۇچىلار مۇنداق كۆرسەتتى: بۇ ئىككى كىشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاپشۇرۇقى بويىچە نيۇ يورك ياكى جۇڭگو شەھىرىدە، نيۇ يورك جۇڭگو شەھىرى دەيدىغان، خىتايلار ئولتۇراقلاشقان رايونلاردا ئۆزى قۇرۇۋالغان بىرەر بۇرجەكنى خىتايلار ئۇنى تاڭرىنجى، بەزىدە تاڭلىقلار كوچىسى دەيدۇ، بەزىدە جۇڭگولۇقلار كوچىسى دەيدۇ، شۇنداق كوچىلارنىڭ بىرسى. نيۇ يورك جۇڭگو شەھىرىدە دۆلەت سىرتىدىكى ساقچى پونكىتى قۇرغان. باشقۇرۇش ھوقۇقى ۋە دىپلوماتىك تەستىق ئالماي تۇرۇپلا، بۇلار تەكشۈرۈش ھەرىكىتىنى باشلىۋەتكەن. ئامېرىكىدا ياشاۋاتقان جۇڭگولۇق غەيرىي سىياسىي قاراشتىكىلەرنى تونۇۋېلىش ۋە ئۇلارنى باستۇرۇشنى مەقسەت قىلغان. مەخپىي ساقچى پونكىتى نيۇ يورك شەھىرىدە قۇرۇلغان. خىتاينىڭ. بۇ ئىككىسىنى تەكشۈرۈش ئۆتكەن يىلى كۈزدە باشلانغان ئىدى. فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى بۇ ئىككىسىنى تەكشۈرۈشنى ئۆتكەن يىلى كۈزدە باشلىغان ئىدى، دېدى. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى بۇ يىل 1-ئايدا مۇنداق دېدى: ساقچى پونكىتى جۇڭگولۇقلارغا قولايلىق يارىتىپ بېرىش، مەسىلەن، پاسپورتنى يېڭىلاپ بېرىش دېگەندەك مەشغۇلات بىلەن شۇغۇللىنىدۇ. نيۇ يورك بروكلىن فېدېرال تەپتىش ئىدارىسى برونپىس ئەپەندى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بۇ ئىككى كىشىنىڭ جىنايىتىنى ئەيىبلىگەندە مۇنداق كۆرسەتتى: بۈگۈن بۇلارنى ئەيىبلەش جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە ئېنىق جاۋاب بەرگەنلىكىمىزدۇر. بىز سېنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز، يەنى جۇڭگونى دېمەكچى، جۇڭگو كومپارتىيەسىنى دېمەكچى، كۆرۈپ تۇرۇۋاتىمىز. سېنىڭ نېمە ئىش قىلىۋاتقانلىقىڭنى بىلىپ تۇرۇۋاتىمىز. ھەم جۇڭگودا نېمە ئىش قىلىۋاتقانلىقىڭنى، ھەم خەلقئارادا نېمە ئىش قىلىۋاتقانلىقىڭنى، ھەم ئامېرىكىدا نېمە ئىش، مۇشۇنداق جاسۇسلىرىڭ ئارقىلىق نېمە ئىش قىلىۋاتقانلىقىڭنى بىلىپ تۇرۇۋاتىمىز. بىز بۇ ئىشلارنىڭ ئامېرىكىدا يۈز بېرىشىنى چەكلەيمىز. بىزنىڭ ئۇلۇغ شەھىرىمىز نيۇ يورك شەھىرى مەخپىي ساقچىلارغا ئېھتىياجلىق ئەمەس. خوخسترا ئۇنىۋېرسىتېتى قانۇن پروفېسسورى جوليان كو تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى. بۇ ئىككى نەپەر، كەچۈرۈڭلار، بۇ ئىككى نەپەر جۇڭگولۇقنى جىنايىتى بويىچە ئەيىبلەش جۇڭگو ھۆكۈمىتىنىڭ نيۇ يورك شەھەر مەركىزىدە مەخپىي ساقچى ئىدارىسى قۇرغانلىقىنى ئاشكارىلاش ۋە ئامېرىكىنىڭ ئىگىلىك ھوقۇق چېقىلىشقا بولمايدۇ دەپ كۆرسىتىپ قويۇشتىن دېرەك بېرىدىغان ياكى شۇنداق دېگەنلىكتۇر، دېرەك بېرىدىغان ھەرىكەتتۇر.